بلوچستان ءَ چائلڈ لیبر ءِ جیڑہ انگت ءَ مزنیں کساسے ءَ موجود ایں، ہزارانی کساس ءَ چک پوریاگری کنگ ءَ گندگ بنت۔ بلوچستان ءَ بے روزگاری ءُ نیزکاری ءِ سبب ءَ مہلوک ءِ مزنیں کساسے ءَ چک وانگجاہانی دیم کت نہ کناں، پمشکا چک پوریاگری کنگ ءَ لاچاراں۔ محکمہ سماجی بہبود حکومت بلوچستان ءُ پاکستان پاورٹی ایلیویشن فنڈ ءِ نیمگ ءَ چہ میان استمانی معذورانی روچ ءِ درگت ءَ خاصیں مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ صوبہ ءِ جتائیں دمگ ءَ چہ معذور مردمانی مزنیں کچے ءَ شرکت کتگ۔ مراگش ءِ مول ءُ مراد معذور مردمانی حکومت ءِ نیمگ ءَ چہ داتگیں کمک، انڈومنٹ فنڈ ءِ درگت ءَ سرپدی دئیگ بوتگ۔ سوراب ءَ ہوار کشگوریں دمگ ءَ ہشک سالی ءِ سبب ءَ دلوتانی تہا جتائیں نادراہی شنگ بوگ ءِ خدشات آں۔ مالدارانی گوشگ ایں کہ ہشک سالی ءِ سبب ءَ ردوم کم بوتگ، ہما کہ تشویشناک ایں۔ مالداراں محکمہ لائیو سٹاک ءَ چہ دلوتانی چارہ ءِ واستہ خوراک فراہم کنگ ءِ لوٹ کتگ۔ کراچی ءِ دمگ گلشن اقبال ءَ نیپا ءِ نزیک ءَ گٹر ءَ کپتگیں ءُ بیران بوتگیں ویل ءِ پٹ ءُ پول سرجم کنگ بوتگ۔ کراچی میٹروپولیٹن کارپوریشن ءَ رپورٹ شنگ کتگ ءُ محکمہ بلدیات ءَ دیم داتگ۔ بی are ٹی لائن ءِ تعمیر ویل ءِ سبب قرار داتگ۔ رپورٹ ءَ نبشتہ کنگ بوتگ کہ میئر کراچی ءِ پرمان ءِ پد میونسپل سروس ءَ چک ءِ لاش درگیجگ بندات کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ سندھ ءَ جان سلامتی ءِ آسراتی شریں نیٹ ورک ءِ جوڑ کنگ بوتگ، ہما کہ میان استمانی سطح ءِ سرا مقابلہ کت کنت۔ ایس I U ٹی شاہراہ فیصل ءِ نوک بلاک ءِ بن ہشت ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، مروچی این آئی سی وی ڈی دنیا ءِ درستاں چہ مزنیں دل ءِ نادراہی ءِ مفت علاج ءِ واستہ مزنیں نیٹ ورکے۔ پنجاب ءِ سینئر وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ 1.5 سال ءَ پنجاب حکومت کار کتگ، عوامی فلاح و بہبود ءِ باز گام زرتگ۔ ستھرا پنجاب دنیا ءِ درستاں چہ مزنیں پروگرامے۔ لاہور ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ پیسر ءَ صفائی ءِ ہچ وڑیں نظام موجود نہ بوتگ۔ پنجاب ءِ 13 کروڑ آبادی اے منصوبہ ءَ چہ مستفید بوگ ءَ انت۔ پی ٹی I رہنما اسد قیصر ءَ گوشتگ کہ پاک فوج مئے وتی فوج ایں، ما لوٹیں ہر کس آئین ءِ ردا کار بہ کنت۔ اسلام آباد ءَ اپوزیشن اتحاد ءِ راہشونانی ہمراہی ءَ پریس کانفرنس ءَ خیبر پختونخوا ءِ این ایف سی ءَ ہما شہر انت آ دگہ بہ بیت۔ آئی این ایف سی ءِ دراہیں صوبہاں فاٹا انتظام ءِ بار دئیگ ءِ گپ کتگ۔ گیس ءِ رائلٹی ہوار صوبہ ءِ گواجن ہم دارگ بوتگ انت۔ خیبر پختونخوا ءِ سر وزیر سہیل آفریدی ءَ گوشتگ کہ پولیس ءُ بیوروکریسی ءِ ہچ کار دزمان جنی نہ کنیں۔ صوبہ گوستگیں چار دہکاں ناشرکاری ءِ آماچ ایں، پولیس ءَ کم گواجن ءَ ابید جوانیں وڑ ءَ ناشرکاری ءِ مقابلہ کتگ۔ پولیس فورس ءُ سول افسراں گوں تران کنان ءَ سہیل آفریدی ءَ گوشتگ کہ پولیس ءَ نوکیں سلاہ ءُ ٹیکنالوجی دئیگ بوگ ءَ انت۔ کوئٹہ ءَ سارتی ءِ شدت ءَ یکشل ءَ گیشی ءَ گوں تیوگیں بلوچستان ءَ گیس پریشر ءِ کمی ءِ جیڑہ سنگین جاور حال اختیار کتگ۔ ہمے تناظر ءَ مروچی کوئٹہ ءِ علمدار روڈ ءُ مری آباد ءِ دمگ ءِ زالبولاں سوئی سدرن گیس کمپنی ءِ کارگس ءِ ڈن ءَ زہرشانی درشان کتگ۔ مظاہریناں روڈ ءِ سرا ٹریفک ہم بند کتگ۔ کوئٹہ ءَ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ پروویژنل ہارٹ the state company ءِ اعلی سطح ءِ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ نیشنل ءُ پروویژنل ایکشن کمیٹیاں ہدف ءِ سرا عمل درآمد ءُ صوبہ ءَ امن ءُ امان ءِ جاور حال ءِ تفصیلی جائزہ زورگ بوتگ۔ ایڈیشنل چیف سیکرٹری داخلہ حمزہ شفقات ءَ دیوان ءَ بریفنگ داتگ ءُ گوشتگ کہ فتنۃ الخوارج ءِ ہلاف موثر کاروائی برجاہ انت۔ جیکب آباد ءِ ٹھل ءِ دمگ دین پور موڑ ءَ بی سیکشن پولیس تھانہ ءِ جتگی کاروائی ءَ پد مہلوک ءُ پولیس اہلکارانی نیام ءَ تلخ کلامی بوتگ۔ مظاہرین ءَ گوشتگ کہ پولیس ءَ بلا جواز چھاپہ جتگ ءُ کاروائی کنان ءَ لوگانی تہا پترتگ اَنت ءُ زالبول ءِ سرا تشدد کتگ۔ تیوگیں ملک ءِ وڑا میرپور خاص ءَ ہم معذوری چکانی میان استمانی روچ ءِ درگت ءَ کمشنر آفس بگر داں پریس کلب ءَ روانکے کشگ بوتگ۔ اے موہ ءَ معذوریں چکاں گوشتگ کہ ما ہچ وڑیں اے دگہ مردماں چہ کم نہ ایں، ما ہم وتی استا ءِ ردا کار کت کنیں۔ سیکیورٹی فورسزاں چاگی ءِ دمگ نوکنڈی ءَ فرنٹیئر کور ءِ بریگیڈیئر ہیڈ کوارٹر ءِ سرا ارش کنوکیں ناشرکارانی ہلاپ آپریشن سرجم کنگ بوتگ۔ واکدارانی ردا ایف سی ہیڈ کوارٹر ءِ سرا ارش کنوکیں ششیں ناشرکار کلیئرنس آپریشن ءِ نیاما کشگ بوتگاں۔ ناشرکار یکشنبے ءِ شپ ءَ کمپاؤنڈ ءَ پترتگاں۔ بلوچستان ءِ ضلع زیارت، کوئٹہ ءُ خضدار ءَ ہوار پنجاب ءِ ضلع سیالکوٹ ءُ ناروالا ءَ ہم ہائی اسپیڈ کنٹینیوٹی ءِ سے مزنیں منصوبہ منظور کنگ بوتگ۔ ایشی ءِ درچ ءَ 1428 کلومیٹر ءِ دراجیں فائبر آپٹیکل کیبل کل کنگ بیت۔ چرے منصوبہ ءَ صوبہ ءِ پدمنتگیں دمگاں ڈیجیٹل رابطہ گہتر بیت ءُ نوکتریں انٹرنیٹ سروس ہم رسگ بیت۔ ڈی I Khan ءَ پولیس ءِ نزیک ءَ تراکے بوتگ، تراک ءَ سے کارندہ بیران۔ ڈی I Khan ءِ دمگ پنیالہ ءَ پولیس ءِ گاڑی ءِ نزیک ءَ تراکے بوتگ۔ تراک ءَ اے ایس آئی ءَ ہوار سے کارندہ ٹپی، پولیس ءِ مزنیں نفری سر بوتگ۔ پولیس ءَ دمگ گھیرا کتگ، آپریشن بندات کتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ ملکی درآمدات، کسٹمز ڈیوٹی ءُ تجارتی شعبہ ءِ گہتری ءِ درگت ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ بیپاری نمائندہ، ذیلی ورکنگ گروپ ءِ باسک ءُ مزن وزیر کسٹم ءُ ٹیکس وصولی ءِ درگت ءَ جیڑہ ءَ چہ سرپد کتگ، وتی سفارشات پیش کتگاں۔ مزن وزیر ءَ سفارشات ءِ خیر مقدم کنان ءَ متعلقہ وزارت ءُ ادارہاں کڈنی داتگ کہ آ ملک ءَ صنعتی پیداوار ءِ ودی کنگ ءُ سرمایہ کاراں ہمک ممکن آسراتی دئیگ بہ بیت۔ کوئٹہ ءَ جناح ٹاؤن پولیس تھانہ ءِ سیمسر ءَ مبینہ پولیس مقابلہ بوتگ، چریشی سبب ءَ تیرگواری بوتگ، دو نیمگی تیرگواری ءَ سے ڈونگ کشگ بوتگ۔ پولیس ءِ ردا ملزم دمگ ءَ ڈونگی ءِ واستہ شتگاں۔ ایشین ڈویلپمنٹ بینک ءِ نوکتریں رپورٹ ءِ ردا بلوچستان ءَ قابل کاشت زمین کم بوتگ، یک ءَ 7.2 درسد پش کپتگ۔ زانتکار ءَ اشارہ کتگ کہ اگاں آپ ءِ تنگی دور کنگ نہ بوت گڑا صوبہ ءَ زرعی پیداوار کم بیت۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ دنیا ءَ گیش بوتگیں اڑ ءُ کڑ میان استمانی ایمنی ءِ واستہ ہترہ جوڑ بوتگ۔ پاکستان مدام سفارتکاری ءُ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ پلہ مرزی ءَ اِنت۔ گوریچانی وزیرستان ءَ سیکیورٹی فورسز ءَ چیریں ہال ءِ رسگ ءِ سرا کاروائی کتگ، ہفت ناشرکار کشتگ۔ اولی کاروائی میر علی بوتگ، تیرگواری ءَ شش ناشرکار جنگ بوتگ۔ پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ مروچی 3 دسمبر ءَ معذور مردمانی میان استمانی روچ برجم دارگ بوگ ءَ اِنت کہ ایشی ءِ مول ءُ مراد معذور مردمانی جیڑہ ءَ پدر کنگ ءُ معاشرہ ءَ آہانی کرد ءُ فائدگ ءَ اجاگر کنگ اِنت۔